ساݙے رقبے جا کے سانوں ذلیل کیتی پئی، ݙسا۔ یار ویور، سانوں ذلیل کیتی پئی، سمجھ نہیں آندی کیوں ذلیل۔ السلام علیکم گائز، جیویں تساں میں نیوے ڄاݨدے تے میں تہاکوں نہ ڄاݨدا۔ امید ہے سارے خیر خیریت نال ہوسو۔ اڄ دا ولاگ شروع کریندے پئے ہیں، جلدی جلدی میں سبسکرائب اور شروع کریندے پئے مزیدار ویڈیو، کیونکہ تہاݙا بھرا انشاءاللہ اڄ تہانوں مزیدار فنی دیسی ولیج ولاگ ݙکھاوݨ والا ہے، کیونکہ برادر سبسکرائب کر گھدا کرو یار۔ جیڑھے بھرا میری ویڈیو ݙیہدے پئے اس چینل نال سبسکرائب کرنا ہے، کیونکہ تہاݙا بھرا ولیج ولاگر ہے ماشاءاللہ۔ Welcome back viewer, check کرو ماشاءاللہ میرے سفیدے ماشاءاللہ، میری محنت ماشاءاللہ، میں محنت کیتی الحمدللہ۔ چیک کرو، اڄ تھوڑے تھوڑے نظر آندے پئن سامݨے ہیں۔ اڳے میں لڳدے نظر کونا آندے، کیوں نہ آندے؟ کیونکہ چھوٹے چھوٹے انہاں دا قد آئی۔ بھلا انہاں نوں میں کھاد ݙتی ہے، چیک کرو، اے چیک کرو ماشاءاللہ ماشاءاللہ۔ اے تھوڑا تھوڑا کجا ہے پیا، اے میں مارنا، گنڈاری تھی ڳئی تے تاں ہن نا صاف ظاہر ہے جیڑھے بھرا مطلب ولیج وچ رہندن، گاؤں وچ رہندن، انہاں نوں پتہ ہوسی پیا۔ تے انشاءاللہ امید ہے تساں نا میری ویڈیو تہانوں اچھی لڳسی، کیونکہ ویڈیو میں بݨیندا جو اچھی ہاں بھائی جان۔ اے چیک کرو ماشاءاللہ، ہݨ سفیدے تہانوں ہی نظر آندے پئے ہوسن ماشاءاللہ کتنے وݙے ہن پئے، چیک تو کرو بھائی۔ ماشاءاللہ ماشاءاللہ، الحمدللہ ثم الحمدللہ۔ کݨک میں کپݨی ݙتی ہے، ݙیکھاں کݨک ونڄ کے ݙیہدے ہیں بھئی، ݙیکھاں کیتی کپی پئی ہے تے کیتی کونی کپی پئی، کیونکہ بارش آ ڳئی ہے، ہوا آئی تیز آندھی، ہوا نال گݙے تھوڑے تھوڑے اݙے ہن، لیکن زیادہ کونا اݙے، بس رڑ کے تے نال نال ہی ونڄ پئن۔ بس میں آکھیا اپݨے ویوراں نال نال ݙکھا ݙیواں بھائی، ݙیکھاں میں کش کش انجوائے کریندا، تہاݙے نال انجوائے کریندا پئے، انشاءاللہ تساں نال رہوݨے۔ Okay viewer. نہیں تیں کیا سمجھا بھئی میں اتھائیں میں کھڑی رہساں، سانوں ذلیل کیتی پئی۔ یار ویور، سانوں ذلیل کیتی پئی، سمجھ نہیں آندی کیوں ذلیل کیتی پئی یار، کیوں ذلیل کیتی پئی سانوں یار؟ ٻناں دے ڳئی کر، کیوں نہیں ویندی توں ݙیہاڑے انہاں دے ٻناں دے رقباں چ نہیں ویندی، صرف ساݙے رقبے جا کے سانوں ذلیل کیتی پئی، ݙسا۔ ہیں؟ بھائی جان، اے ہے تساں غلط، نیگیٹو لڳے ڳئے ویور، لیکن اے میں اصل کنڈاری نوں آہدا پیا ہم۔ اے سانوں بڑا ذلیل کیتی پئی یار۔ ایندا کوئی خاتمے دا طریقہ تساں ساݙے کول ہووے تاں ݙس ݙیوائے، نہیں تاں اساں آپ ایندا خاتمہ کریسوں انشاءاللہ۔ اے تھی ڳئی، اے تھی ڳئی، ٻیا پلاویں توں علاوہ ٻئے میرے سارے رقبے چ ہے پئی۔ اینوں انشاءاللہ خاتمہ کرنا ہے، فل خاتمہ۔ Welcome back viewer. ہݨ میں تہانوں چیک کریندا پیا ماشاءاللہ اپݨے سفیداں the review بھئی، ݙیکھاں سارے کٹھے کیویں آندے پئن۔ تہانوں ݙکھیندا پیا جے، 1، 2، 3۔ چیک کرو ماشاءاللہ ماشاءاللہ، اے لین ہے پئی، ہک او لین ہے، او لین ہے، ایویں لیناں نال ہی لڳے پئن، اڳاں توڑ تے ہی ہن پئے۔ چیک کرو ماشاءاللہ، چیک تساں کر گھدے ہوسن۔ ویور، ݙو ترے ݙینہہ ہو ڳئے، لائٹ کونا آئی ساݙے کول۔ لائٹ سمجھیندے وے لائٹ ہوندی ہے، بجلی، مطلب بجلی کونا آئی پئی، اس وجہ توں میرا موبائل چارجر کونا آئی نا۔ تے ہݨ الحمدللہ بجلی وی آ ڳئی ہے، کیونکہ بارش دا موسم بݨا رہی۔ ہݨ چیک کرو ماشاءاللہ، سورج وی تھوڑا تھوڑا ہے پیا ماشاءاللہ۔ ہݨ تاں سویرے سویرے the time, اس وجہ توں تے تقریباً 11، 12، 10 وجے تاں چنڳی گرمی ہوندی ہے ویور۔ اے ماشاءاللہ، اے میری کݨک کپی پئی۔ او تئیں اڳے میں تہانوں شاید ݙکھائی ہوسی ویڈیو دے وچ۔ ہݨ چیک کرو ماشاءاللہ، او تے ڳئی پئی ہے سامݨے۔ ݙسدی پئی اس تہانوں، او سامݨے پروں او ٹوٹا رہندا پئے تے ٻیا اے والا ٹوٹا ہی رہندا پئے۔ امید ہے بھائی نا، امید ہے بھائی اڄ تاں نہیں کپیندی، کل کپی ویسی لازمی، کیونکہ نا میں آکھا ہوئے بندہ نوں نا کہ اساں کپ ݙیسوں، میں آکھیا ٹھیک ہے، کیونکہ نا او اڳاں مطلب ٻئی اپݨی وی کݨک او کپیندے ہوندے نے، اس وجہ توں نا میری کݨک لیٹ کپیندے پئن۔ زیادہ سانوں جیڑھی چیز خراب کیتی پئی ہے نا، خراب اے چیز کیتی پئی، چیک کرو۔ اے صرف پنڈاں آلے نوں پتہ پئی کیڑھی شے ہے۔ اے ہے پئی کنڈاری۔ کنڈاری جیڑھے رقبے چ ہے پئی نا، او سپرے ہی ہوندے تے لیکن مارݨی لازمی ہوندی، کیونکہ وت سارے رقبے جے کھنڈ ونڄے تاں وت بڑا خراب کریندی۔ چیک کرو نا، میرے رقبے چ ہے پئی، لیکن اینوں میں راہوݨ کونا ݙیساں، کل پرسوں آ کے اینوں فنش کر ݙیساں انشاءاللہ۔ تے ویور، ماشاءاللہ، اللہ پاک خیر کریسی۔ بارشاں اڳاں ݙسیاں تھیندی، لیکن اللہ بہتر ڄاݨدا وے کیا تھیسی تے کیا نہ تھیسی۔ اللہ خیر کریسی انشاءاللہ۔ ماشاءاللہ ویور، اے چیک کرو، اے سفیدے اڳے تہانوں چیک کرائن ماشاءاللہ۔ اے چیک کرو۔ امید ہے بھائی اڄ دا ولاگ جیڑھا تہانوں اچھا لڳا ہوسی، تے اڄ دا ولاگ کریندے پئے تھائیں اینڈ۔ چینل نوں مار کے سبسکرائب، ملدے ہیں نویں ولاگ وچ انشاءاللہ۔ ہݨ آواز چلی کھڑی کیونکہ آواز صحیح ریکور نہیں ہوندا پیا۔ اے چیک کرو، سفیدے ہلدے کھڑے ہیں کیونکہ نا ہوا تیز ہے پئی اس وجہ توں۔ انشاءاللہ نویں ولاگ وچ ملدے پئے ہیں۔ چینل نوں مار کے سبسکرائب، آتے انشاءاللہ ملدے پئے ہیں نویں ولاگ وچ۔ بھرا نوں یار سپورٹ کیتا کرو تھوڑا تھوڑا یار، کیا مسئلہ ہے یار، سپورٹ کیتا کرو بھرا نوں اپݨے نوں۔